سعید شہداد صاحب ءِ ملاقات ءَ اور آدگہ آنی ہمراہی ءَ وتی بیگاہ راج ءِ گموار سلامت بات۔ تو شاعر واجہ سعید شہداد ءِ۔ انجوائے بیگی، انجوائے کنیں۔ باز وش۔ واجہ نشتگاں، شاعر واجہ سعید شہداد صاحب۔ تو واجہ پجار۔ منی نام وسیم بلوچ اِنت، من نظر آباد ءِ تعلقدار آں۔ شوقین آں۔ ماشاءاللہ۔ گٹار سکگا آں، میوزک انسٹرومنٹ آں سکگا آں۔ باز جوان۔ او سہیل ءِ ہر ٹیم ہمراہ یک جاگہ ما۔ سہیل کے؟ سہیل خورشید۔ کہ گانا ءِ گشندہ ایں۔ بالکل۔ سعید ءِ واجکار مئے سنگتے، مئے کاراں ہر چیز درستاں گونی گوں سعید شہداد۔ تو پریشان مبو، ترا کا پجا کاری بلے اے جو ولاگنگ ہستی انچو بھی۔ منی گپا سعید واجہ۔ اور ایشیں کہ مئے استاد، بلائیں استاد، نام پجار ضرورت نہیں، بلے پدا ہم بلوچی وتی پجار وت بکن۔ اے واجہ سعید شہداد صاحبیں و آ مئے استاد خورشید صاحب ولی عہد ایں۔ تو باز جوانیں محفلے دما جتا و نشتگیں ما۔ تو واجہ گپاں بجن باریں ما ادا چیا جمع۔ ولید جان، ما تئی منتوار ایں کہ تو ما مئے کرا اتکے و مارا شرف بخشیت۔ منتوار۔ چوش کہ وسیم بلوچ ایں، شما ہر کس زانے پجا کارنت۔ جی ہو۔ مئے مطلب براتے، دوستے، سنگتے، درستے۔ جی ہو۔ سہیل جان بھی ہمے حسابا۔ جی ہو۔ کہ مارا مزنیں وہدے بی کہ ما یک جاگہ ایں۔ ماشاءاللہ۔ تو ہمینچو بگوشے کہ بزاں کم ایں۔ کم ایں۔ و ما بزاں ہما برات، سنگت، دوست درست ایں۔ جی۔ اور سہیل جان ءَ ما مرچی سہیل جان ءَ منی پربندے ریکارڈ کتا۔ ہاں۔ و وسیم جان ءِ ہمراہی ءَ گوں۔ جی ہاں۔ انشاءاللہ تقریباً باندا یک شپا چو تک ما اشیا ایڈیٹنگ کنیں و زامران پروڈکشن چینل ءَ شنگ کنیں۔ شنگ۔ منت۔